و علیکم سلام اکا. شگر اکا شما صدای خوبم. صد روبلی اکا.
یک پنجه مرا چرا نه. شیرینر یارا کن مرا. برادرای جون یارا کد یک پنجه نفسیم. یارا که چه یک پنجه برادرای جون.
شروینریارا کدیاگ پنجمارا مدکویما هفت نفری مرا مدیاگ پنجمارا مدکجونو خوشمادو بنویسی خوشمادو اکویما شروینریارا کد مرا مدیاگ پنج
Şeroyna yara kanvarama. Şeroyna yara kanvarama.
Şereynariya Panjamarama. Şereynariya Rakadmarama.
Şirayna riyara kadmarama. Şirayna riyara kadmarama.
کرینر یه حرکت مرمه
Şerön ariyara kan marama. Şerön ariyara kan marama da kaconuma.
Şeroynaria rakad maramada koyma. Şeroynaria rakad marama.
شیرین دیاره کدیه که پنجه کویما
چرا نری حرکت مرما چرا نری حرکت یک پنجه من Bagajda şurada be. تو مشکل به فایده داستانی işte Ha? Ya üzü. Küçük ama kız ya bu kız ya. Ha bunu. Ya bu kız ya. Üçten O ya bu kız çapır. Üçten kızı. Ya bu kız çapır. Üçten mi kızı? Uçuyorum diyorum ne kızım ne kızı. Üçten kızı. Ya. O üçten mi kızı? O bu masarım ben diyorum ki ona ne kızım var.
و علیکم سلام اکا استرو نه اکا ورانه سر پرستو بوزی اکا بگیریم که اکا یک 52 کانال در افیره اکا استرو تمام اکا جان آمد اکا 400 رو اکا اسرار اکا خدایدار 36 اکا جان 600 ده 4 اکا زلفقار اکا 600 رو اکا
11 20 20 20 11 10 20 4 taga var 8 taga kaşın şundan da har şuraş 2 3 4 7 8 taga پنج وارا 200 کنه و که جایو 300 اکه اسرار جان خودت سخوان که 200 بگو بیا رقم 6 اگم کسا سر بگیره کیلوی مقصد رمادن یکو بشواده دسادش کنه میگه اکه جان تمام اکه جان 200 وارا هسته برادروی من 200 وارا برادروی من 200 تمام اکه جان یه رقم دیگه کیلوی درآمدن اکه اسرار بدروین اصلا بگیرش نرمال بشود چی گفتی اکه یه رقم 6 اکی ده گیرم اکه ما در تمام اکه جان این اکه جان می نویسیم بریم اکه چی گفتی اکه اسرار جان نول میشین اکه یک 50 رو وردگین اکه خدای داد اکه جانی من ای تک یه رقم تون واره بود اکه جانی من یه رقم تون واره بود 300 میشینن اکه جان ای تک دل ششمش واره ده هزار دوصد بکر شده رو دارم قدم میزنه شیرای نارم شاکی جون شاه 3 میرم 4 میرم سه 22 کن 4 12 5 10 کن 6 20 7 22 کن 1 20 2 20 در رقم بره که میدریم 600 هسته اگم کست یک بره 2 4 بره اکه زلفخور اکه خود 600 دور بره 600 دیگه پرتا یک 5 بره تمام اکه 1200 اکه اسرار میپرتا اکه زلفخور خود اکه جان گپ چپ کن الحمدلله شش دور تمام اکه جان
شعره نر پلور همه پرتیم براداروی من که خدای داد نالد میکنم ردنوی کردی اکا راکت آز میبینم اکا خدای داد نالد میکنم زدی خیلی 100 روبل مینوس نزدی هیچ گرد ندارم رافیا که دستد میبینم اکا جونو یکم که از پول میرم کدام میزنه شروع نرفته که جانو شام میرم 4 5 6 یکم که از پول میره و همه خب میرم اگنه اکه اسرار جان نول میشینه اکه جان اکه خدای داد برد نول میشینی برد ایتاک زفخور 600 میشینی کنی علی مردم برو انا باش جمر باش یک پنج دو سه شش یکم مینامه یادی سر کسو خود جمر میگه سینی چی میگن بجای سینی مرا سینی باید دردی سای گاندن باش آزی گپ چپ میکنه یکم کس هیچ کنه میره این اکا جون توقع همه توقع یکم کس اتفید مونده خیلی نگو که نمیریم ده آره ای مزه شگری زندیم که خیال کردیم سیویه یکی برامده پلیوبومت میگن ایره بیستیه اکا آخر شمامه باشه اکا اسرو دم شمه گیری اکا اسرو میگم آخر شمامه باشه دم شمه گیری شرمنده همون کرد کوی اولش خیلی خوشبختی میبیوره آخر رزقی بیست نرد بینم نرجون میگه که ستای میبینیمش ای اولاشون دل آخرشون خیلی درنگای دیگه میبیاید چو تا مزهشون نیست چی بیست بیست ای شرمنده همون کرد که 12 یا ده دیگه همه کف هم میگی نه یا ده هسته ده با من نگیده بیستیه باشگر اون نشا برم میگه که باشگر چی گپ شد برادر بیست ای دو چار باشگر شد که برادر
دو چور علادین شد. شیرای نه دیگه بوشگرد میبینه نه تاشگرد. علادین علی مردم ایگوی به هر بانی بوده ایچ خیلی بوده. گاوی بانی میگن چی میگن ایره نمیشه به چندی بر 1800 میشه که خدای داد 5 بار که تمام که اسرار جان باش تو سه و شش باره انا باشگرد 7 متروی یک 5 تمام که شیره نریه رقمی 7 چخه کنه ای بچه پلی کم نشسته ای 11 هجینه میشه و با فکرم 3600 میپرته که 7 یکم که جرأته یکم چی جرأت میگن سرعت میگن نیسته شیره نر یه لایکو را میزنه برادرای جون یه لایکو را میزنه و کجونای من یه لایکو را راکت هم میبینه میشه که جون یه لایکو را بزنه برادرها بچه های چه 7 دانسته به 7 همه کشمه شوه که هفت گیر تمام اکا جون بازاری خید کردی اکا جون بازاری می پارتیمش میریم اکا جون اکا جونو می پارتیمش میریم اکی سخن اکنه که 11000 دامی باینه یا ایلالازی یا پیلالازی میشه چخلی میشه آخر میشه ده شیروینا بینیم مسئله پولا میبینیم میریم شیروینا کدومت میزن 11000 و 6 دونه یا لایکو را بزنیم برادرای جون مرم تونکو شوگا ای شوگا میرو میرو من دودار من بطم بچه بخواه که همه کسا برادرها به غرض یکی 600ش همه نولیم کدوم میزنه شیروی نروشه که جون شما همه ده پول بوده 7 امریکن که رقم 150 فکر که جون اومد یکی اسرار 157 خطی یکی 24 خطی 36 یکی خدای داد خطی
36 سیستمی هسته. میرو ای 36 سیستمی اکه اسرار کدام رقم کتی؟ من توقع ای اکه توقع داخل نایخواه نایسی اکه کی نیست اکه فونو مشکه خالی از اکه کی کلو میکفونه میشکه ای رقم 5 میرم اکم ده اکه 11 سیم بگیری شاید 11 اکه 21 اکه 12 اکه 10 اکه 21 اکه 20 اکه ایش 3 و 3 اکه خدای دو 7 اکه کی نباشه اکه جانو میکشم اکه من اکه جانو نباشه دردش میکشم و علیکم سلام اکه قربان وره چندی برد وره 5.5 سیمی میشه از اکه اسرار جان که ای اکه زلفی قربان چی میگه اکه جان چندی 5.5 سیمی 5.5 ازوری برادرو افیرای کدام خفای برادرو کم تا نزدیکش کنه 2.5 خلیه اکه ها آزیرش در 2.5 خلیه اکه سخن نمیکنه شما اکه زلفی قره اکه زلفی قره افیرتونه پیش کنه برادرای جان افیرتونه پیش کنه چو تعقیب ده شما این اکه قربان 2.5 اکه 5.5 ازوری افیرت پیشه اکه فهمیدستی 5 گیر پس انم خیلی اکه جون خیلی فهمی بود دیگر ایده اکه چهار وره کی باشه اکه جون تک 600 داری اکه شیرای نه پلار همه پرتوین اکه جانای من پلار همه پرتوین 4900 رقم 4 میپرتوی 5 نویسم اکه جان ویگری شمه زنو میبرون
кашҳози ҳамино дар каҷони ман пулашон бия як пад вопроса иш мақсад хай мепартоя ба фикрам иш пад вопроса яке дамобанд бузи яка нагӯя ки пастака ай ханда дар мақсад рас бишем 11 плюс 11 минус 2 тамом акаи ки асрорҷон один секунд ака пожалуйста бахшида ака пулошон бия бо дигар айда акаҷон дилпурӣ мекашед акаҷоно ягон кас кати ягон кас мерава агар ҳам 4 рақам дози кашим 20 мешавад я лайкора бизанед дар номтон ҷоно 1 акай коно 5 варарадной вара 5 брат партофтум ҳозир мебинем акай қурбонҷон омада боша акай ки пулш мебиё як шаш ягон кас нестай а фикри ман боварӣ надорам ки ҳастай нестай хи гуфтем да гузашт ҳозир акай қурбонҷон мебинем акаҷон як шаш пар биги ҳозир братан ку ягон кас ҳой бига мегирем агар небига не мақсад чихеле меша ҳамхелӣ да карочи гаварӣ нагиран ҳичи бигиран ячи омад акаҷон акаҷони ман омад ака каф ҳозир ака хафш мекунем омад ака яки шаша паб намегирен ако мекафоном акаҷонои ман мекафоном ой акаҷонои ман кафоном акай қурбон акай ки комрон акай коно кад ягон кас намегирад кафон аганаи рақам ҳама пишем акай асрор ҳамҷа ҳасти акай ки хай акай худоидод акай зулфи дамҷан ба фикрам акай қурбон дамҷа ҳасти брат акай қурбон акай ки акай асрор акай қурбон акай асрор акай қурбон ответ метен як газ тоқа як газ ки боша шаш нагир ҳозир беягани ака о ответи акаҷон камтар ака 4 5 3 7 1 2 6 агани холӣ мешавад як газ тоқа боша бародар 5 немисам 5 кат 500 аст 5 кат серьёзна гавари ягон кас разговор дора 2 6 холӣ айда карочи пул тапарто брат вегриш нормальный бад меша бародарон пул брен ягон кас кардем яги 5 окей 5 рубли акаҷон пула мепартем ҳозир мепартем тамом акаҷон ҳозир боша акаҷон ҳозир 5 аф окей 5 сум 5 аф ка 5 аф мери кати ака як 5 окей комон бра 5 аф кати ака мери озбеку брат дият фотошон биё охе 7 тоқа
اکه که اسرار کتی اگون کس ریسک آخی برادر یکی گفته نمیشه بای میزنه یکی تو میزنی اصلا گفته نمیشه ده که اکه که میپرد اکه کنون ویگریش حساب میکنم برادر از بکشیم شکو کش دوشش خالی ما دوشش پلیبان خالی اکجان دوشش شنه گرفته ده ویگریش میجوشه میرین شیرای نر کدام میزنه برادر جون و شکل جون شما میرین دال شکل جانوی من یک پنج اوکی شیدگی چور اف اوکی شیدگی سه توقع براتو همیخی اکو چور اف پانسمی یک پنج پانسمی سه توقع گب زنه با اکو این اکه 11 سنبل همه در بوری پلوس 11 سنبل پلوس 5500 در آمد 27500 می شود کراچی که 25 سم آش برادرای جون کفون ترکون کشو اکای کونون اکای کی نویسین اکو اکای خدای داد اکای اسرار اکای همه کسای بو نویسین اکو اکای اسرار یکم چی میگیم اون اکا جون خودت ننویسه سیاه دایی فیل نیستی اکا اکا اسرار همجای کفونو شو دمیجه بوده
20 اکا. سه سیاه های شرمنده کت ابتدا 20 4 آشی بلجوانی های چی؟ دوازده های یازده های پنجاه شما اگه جاش میشه یازده بمونه پایین ریچ خیلی هاش یازده یازده دوازده هیچی نیسته خلاص دیگه کدام میگه پچپ کنه 12 نیست میبرای دوازده نیست میبرای 4 پپ نیدروم از یکی 4 اجداد که چندی بره 12 نیست میشه که خوربان برد ولی 4 که جون گب میزنه ولی جای یک الادان گب میزنه که دیدم که هیچ که گب نزده که هر داده اگر جیلن ختم باشه تقسیم تو میکنه 4 پپ 4 پپ که جون 4 که جون در اومدگی که قربان یکم رقم اگر 7 پپ که 7 پپ ای 12 نیستون با تقسیم 2 6200 پرتین توریه مقصد که جون پپ 6200 میرسه شعره نرمه رمد 5 6 2 هسته شعره نه 5 6 2 هسته که از الفخار پرت کمره کش پلاشون بیا که
پب نیست هفت برادرو اکا جان پلو 6200 اپارتمان اومد اکا خدا شد که توغری پرتفته اکم گاب نیست خدا ده اکا که 6200 اکا یک رقم هفت ده یکم که سخواه نمیکنه که برادرای من رقم هفت ده یکم که سخواه نمیکنه نیست اکا قربان رقم هفت ده نمیدروین اکا قربان میکشمش برا رقم هفت ده یکم که از آلیگ نگرفته 3 سال ما هفت تنه میگیرم اکا جون هفت تنه میگیرم برای کش کپاب نگفت اکا کدام میزنه شیرای نرو شکل جون شما میریم از 3 4 خیلی دمش توغری های برادر 10 سمی یک 3 10 سمی میری ویگریش هم میبرورم اکا ای تک چند سم بود 25 بود پلوس 12 5 37 مینوس برادرای جان 35 ویگریشتان اکا جانوی من 35 ویگریشتان روزی نکن سی و پنجاش یک سه دهی 4 خپای 4 توقع بیست یک اکا بیست اکا ده اکا رقم 335 هزار شد چاو برادر ای تک
10 сомон рақами 1 да метиям акай худоидод худада бисперид 10 сум акай ки қурбон акай ки 3 сум акай комрон да қурбон тиям акай комрон да қурбон 3 сум тиям ё хеле мезади ба мегуфти ака чӣ хеле ба ё чӣ хеле ба хулоси гап тиям 3 сум 10 сум дорӣ акай мах акай худоидод ошуд шава акаҷон акай худоидод ошуд шава акай зулфиқор худат пафтор мерай акай 1.5 пафтор мерай 3.6 пафтор ошава худоидод ошавата ака акаҷоно пафтор мерен пас брат 3 сомон да қурбон тиям худоидод комрон тамом акай комрон 3 сум да қурбон натиям хай далши маслиҳати хитона акаҷоно ки пафтор ки мера бародарои ҷон пас тамом агане бози прасои марамад акаҷоно пулотон ҳастай дусум акай ки да битам 8 сум мемона ака 8 сум акай ки комрон партон та ё бинависум та шерои нарма раҳмат бародарои ҷон бародарои ман я ҳаракат мекунем ма раҳмат шерои нар бози прасо як тамом акаҷон ина як мегирем та 2-4-5 ҳафта ки бозӣ мекуна ако бикиштам шаба не
مرحبا شیرینی خوشمانده سر
آره که جون خوش مانده سر کشره نه. خوشمانده سر کده کم بکر شکم شرین ندارم من خوشمانده سه خوشمانده سر کده که جنام خوشمانده سر کده کم سر شکم شرین ندارم خوشمانده سر کده کم سر شکم شرین ندارم شرین ندارم آره که جون خوشمانده سر کده کم سر شکم شرین ندارم خوشمانده سر کده کم سر شکم شرین ندارم که جنام
چی باشم تق تق میگم زور بزنم هم در تیک توک ده خواهش می‌کنم دست سر کردن که امروز سر چکین شیرین هم مرمه شیرین خواهشان دست سر کردن که امروز سر چکین شیرین چقدر دیگه بفاره پادر شهر ما خیلی قبیه خیلی کلام خیلی دوششان کشتی اگر شوزه فرچی داره پدرم آقا بیسه چند تاشی مرمه شیرین خواهشان دست سر کردن که امروز سر شکین شیرین در جنوب مرمه خواهشان دست سر کردن که جنوب مرمه خواهشان دست سر کردن که جنوب مرمه همش کچراش دارم
مرحمت کجان خواهشمنده سر کرده که امروزه سر شکن شیرینه خواهشمنده سر کرده که امروزه سر شکن شیرینه را کجان مرحمت خواهشمنده سر کرده که امروزه سر شکن شیرینه مرحمت کجان رقم رگی امروزه سر شکن شیرینه خواهشمنده سر کرده که امروزه سر شکن شیرینه مرحمت کجان رقم رگی امروزه سر شکن شیرینه خواهشمنده سر کرده که امروزه سر شکن شیرینه کجان مرحمت رقم رگیم دلشی بولش میریم مرحمت کجان رقم رگی امروزه سر شکن شیرینه خواهشمنده سر کرده که امروزه سر شکن شیرینه مرحمت رقم رگی امروزه سر شکن شیرینه بشه سنگ کرد حالا تیزه ریش مونده خوشوش دارم حتی ریش مونده خوشوش دارم حالا به حالا بیشش بچه
خوشحالا سرکشتره نمارما دکا جنو رخمارگی مزستا شکن شره نمارما مرما شره نخوشنده سرکدکی مزستا شکن شره نرکا جنو مرما رخمارگی مزستا شکن که جنو رکا شلپاهنگو Uzbakanın patanları. Qayşanda sarakat mekan buziya sar şekeme kacana marama. Qayşanda sarakadaki muzu sar şeken şere naraka cana marama şere naraka murage muzu sar şeken şere ne. Qayşanda sarakadaki muzu sar şeken şere ne marama. Bushende. Ya. Ekip adamca resmi kuanı gibi bekledik. Qayşanda sarakadaki muzu sar şeken şere ne marama.
خواهشمند سرکرده که امروز سرشکن شده نمارم خواهشمند سرکرده که جنوب رقم رگی امروز سرشکن شده نر خواهشمند سرکرد مرمده که جنوب خواهشمند سرکن شده نر مرم شده نر خواهشمند سرکرده که امروز سرشکن شده خواهشمند سرکرده که امروز سرشکن شده نر که جنوب مرمه خواهشمند سرکرده که امروز سرشکن شده نه خواهشمند سرکرده که جنوب مرمه رقم رگی امروز سرشکن شده نه خواهشمند سرکرده که امروز سرشکن شده نمارم خواهشمند سرکرده که امروز سرشکن شده نمارم خواهشمند سرکرده که امروز سرشکن شده نمارم رقم رگی امروز سرشکن شده نره که جنوب مرمه یه رقم 100 روبله بگیری 600 که جنوب
خواهشنده سرکت که امروز سرشکن شیرای نرکت جانو مرا رقم رگی امروز سرشکن مکت جانو مرا یه رقم 100 روبله بگی 600 کجانو مرا یه رکت چه شیرای نرکمی 4 5 2 هافا کجانو خواهشنده سرکت که امروز سرشکن شیرای نه خواهشنده سرکت که امروز سرشکن شیرای نرکت جانو مرا یه رقم 100 روبله بگی 600 کجانو مرا برادرها باقی در پناه الله دیگه این فیلمش هم متصل کنم پرتام